تفسیری دلیل ندسه اور غری عقلی دلیل ندسه. یوم ندعو کل اناس بی امامهم دی امام پلا تفسیرتان سر قوم گوی که لیڈر بکن کل عربی هم دولا امام زربن دیو نه علماء اختصاص نه امام معصوم اختصاص بلکه چی یوم ندعو کل اناس و ده کل اناس بکا زرده از من عمر فرما اسلام قبول ما بایتنا دیکن یعنی از کره حضرت امام اول پسین وزن کو چی ما خود دایره نه بهر گئے یوم ندعو قیامت جا دعوت تان چنوز چن کل الناس من گما بی امامهم کی سیاسی لیڈرز پرتے ہوئے کسل بو یوم ندعو یعنی خدا از کسل بو من تفنا قیامت یقتون متی که نعمل دعوت تنگت كل أناس نعمله بإمامهم كتان لخصو ما يوم ما كنتي رحبار بدين بيوه ناسوسي إمام بكشتي يمشي لذا ما كان لبتا سونده أودك أمير المؤمنين أفضل الصلاة والسلام في بيئاتا ما جاء حكومتي نيوتا جمعة لدون دير نيوتا أمو مقفيانا كذر جا يا سو إمام بكشين تو سانسباينتو لذا إن شاء الله نازجول دريكسين التشريحات بيانات بامد قامل بطاسون كي دوتوك ده زمان بيانون زسكان إن كي يا إيرانيا نوزي بدأ مرمولا كلها زمانة جانيوس مثلا علماء كلها مرمولا زنجي مثلا كي زمان يا وقابو مونن أرتيك باتو لنجيك فيلم جي جوسبين أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على محمد وأهل بيته الطيبين الطاهرين ولعن الدائم على أعدائهم أجمعين أما بعد قال رسول الله صلى الله عليه وآله وسلم من أفتى الناس بغير علم لعنته ملائكة السماء والأرض پیغمبر اکرم صلی الله علیه و آله و سلم فیقوس کسل میوید اگر سوچی کسیز گا مطلب چیک حرامین یا حلالین زیر بیان بو ده چیز به حلالین جو حقین جو نحقین زیر کزرو گا حکم چی تنگلو افتار یعنی فتوا جو حلال ان ہے جو حرام ان ہے جو مستحب ان ہے جو گناہ ان جو ثواب ان جو مستحب ان جو در باید سوچی که گا سوچی حکم بود کو عالم ربانی ان کوی من درجه پو من تالیو زیرو بغیر علم علم متبا علم لنگتن لنگ فچار گوشت اینگه علم پو حلال و حرام و مستحب جون ده چیک پیغمبر اکرم صلی الله علیه و آله و سلم فیق پیشی کیانونا دونا کوی وسی چیز پیشی کیانونا کسل دوک برگوس یا قرآن نش اگر نمستان سوچی دیونی که علم مپا کلی طرف نکتو زرز نارکنا لعنت هو ملائکت السماء نمیود پی ملائکون سغلانت تنگید والعرض و روی زمینی که یود بی ملائکون سغلانت تنگید انشاءالله گینyan kan kon mu'mina ati tamam edecek destek kargülüyanı göt kan tamam ama arz in peygamberi bir kasal pula leksina ahmiyat nyan bunyan çik inşallah nyan kan kunişikyanuna in muhim puçi in peygamberi fiapus kasal mungan summa qala la qawla قول تمت إلا بالعمل عمل بس مت بجتوا قولي جتوا لقلقي زماني كده قول تنسبي شعار تنسبي في دمت ولا قولا نقول بسان تان في دمت ولا عمل تان في دمت حتى عمل أبو إلا بالنية نيات بس مت به ذلك سلم ولا قولا قول ياسيس زسبيكا ولا عمل بسان مثلا في دمت نقول سامت ولا نية نيات تان في دمت إلا بعصابة السنات ها ديتك بيغمبري فيقبي كسال يدنا ني ديك نيات بس نفيدا ديك عمل بنا
کوی حکم بکنه. لذا انشاءالله عرض شد یا تا لجیبی شیطان مختصر عرض فو دی زمان پیانو ده خوب یک بجک مثلا گا دنیا تیانو عالم یانو یک بجک ایمانی کمزور چچازین لا یبقى من الاسلام امیر المؤمنین یقبو کسل یده لا یبقى من الاسلام الا رسم و اسمو. اما دی حسابی مراتبی که انسانی سوچهی بچه من دی حساب چی که لیبا 1400 سال چیرگل باید پلزالا امام کنسان پتا مچا یا درست توسیانو مصبایت بی مجتهدون کلا امام انزر باید بی ده مرتبه که سوچی فکر مرتسمین ممکنین قسم چی چایت باید بو دی مراتب مرحله انو خوب نتالا دی امامت بود دوست زیاد باید بی مجتهدین کلا امام تقصه کری نظر یاد کن پلا امام تقصه نه دی مراتبی مرحله جو مشهز نچه مشهز پینزر بچی که نه دی زرکان پلا ارسنوده قرآن سان باطل و ضلالتی یاد با مشخصون البته درست سیوسون. خب دیگه پیغمبر تعیین بس باید بی امام چیز بمن ما یا امام کتوا این زر بار منا فعلا پنا کوئی یسو منا فعلا پو سیوسون مگر ایسا سیی مسون چانا سوچایی نبار گوشاد این یا دره مثلا دی ولایت فقیه مثلا سونس یا ناس نهایتا زر مثلا لغب چو مثلا یسون دونه التیک پولا ولو مثلا آیت الله روح الله خوبینی این زسنانی نشاد لغب چیل زالگی ولایت فقیه پو بیان بس چانا دسق پو نغما زلالت و گمراهی یاد باید بو نغما دوستان حتی از بنا جو قوت بیانته اون ستم زین دوستوس دو ناگی زرکان پو خوران سا زلالت و گمراهی یاد بینسوک دون تمام نغما یاد بینسوک چو گنده مثلا دی امام پو مجتهد چیک نیز لگیول امامت قرار تنسمت پس صحیح که مله بینسوک. اما دی مثلا پو دو بطیان امیر المؤمنین افضل الصلاة والسلام فی زمان یانو دو بطیان مثلا جا امیر المؤمنین فی شازان بیت با امیر المؤمنین سازت با نمو سان دولت با او ده زمان پیانوان قرار تنسکنین یه دل تو جو بطی بدتر مثلا گیزر باید پی زمان پیازر کن بو بطیک خوب بدتر تنسه دو دینگ اسیز یعنی خدمت لعرض بیت عن الازبغت ابن نباته ده چی نامال تخفایت ازبغت ابن نباته سامتی شخصیت این در باید بو که امیر المؤمنین افضل الصلاة والسلام شخصیش لیکسینا مرتبه چویت باید بی شخصیت کنی شتیانه این کل نقل بیت قال امرنا امیر المؤمنین علیه الصلاة والسلام بالمسیر الى المدائن. امیر المؤمنین فیقو ظاهر خلافت ظاهری که تونه نین سبده یعنی تلتوز جی روایات پیانو فقط نه روایات عرض بچسین امیر المؤمنین فیقو سیز خوب کسل بیوز امر متا چنتان سوشی الى المدائن من الكوفه کوفی کا نماز جمعه سنا امیر المؤمنین فیقو سی کسل بیوز من سو من ترنا آینده غاسیز مدائن انو یا جمعه چسین یعنی مدائن انو شرکت بچسین جمعه دوت اهمیت هاتا امیر المؤمنین فیقو جمعه انده أسبغت ابن نباتي بيقول كسل بمت فسرنا يوم الأحد نتاسم عديد جغلة. أمير المؤمنين بيقول وقت كي كسل بمجوم إجغلة إعلان بتاز نتاشين شر عديد جغلة نتاسم خو مدائن أنو جمعاتهم جبت بالوقت كسوم نتاس. وتخلف أمر ابن حريس زركان بو مسوم خودوكس في 7 نفرين خود یامین دردون خود دوز نچسون فخرجوا الى مکان بالحیره اما اده من در جد سونده امر ابن حارس کنن نه یامین دردون خود رئیس بسون الى مکان الحیره من ترس نکون دفرسیز کر بسونده نتیسفان فلان کنیانو گر کر بسون در بچه نه یسمل حواله در بیاد به یسمل می تک پسونسد خوار نق زر باید بی ده جگه کسون فقالو جی من دا رجت پیس برینده فقالو کنگزست نتنزهو نتسیز سر بید
جافر کور دانا چه چه دا مثلا جمعه وقت ماما یود فاذا کان یوم الاربعه یعنی بودی یک لبچی که نا خراج نگاتان چه فلاحق نگاتان سان جمعه الحق چه دوست علی علیه الصلاة والسلام امیر المؤمنین که بی جمعه نگاتان یا تون مچه بودی جاسون سے شکر جلا نگاتانی ماس جمعه که نگاتان خلچاسین قبل ان یجمع قبل این که جمعه برپا شابدون بگاتان لبچا فبینما هم دی من در ید بوسیز یتعزون خویسی زنزین یود با خوب خور بسوس اسمانگونی انسوسه خوب دیمال سیگا خویسی زنزین یود با دیمال لا اسخدج علیهن زبون سانس بگا کربین سسون سانس بچه کربین چاچگنا فسادوه من تخصنا خویسی اوده من در ید بوسیز سید بس یعنی ترانسپورلا لینکس ترانس فاخذه دقت بود که حدیث بولا فاخذه من تخصنا دیول ترانسپور سوس امر ابن حریس کسیگی زوننا فنسب کفه کویگی ترانسپور لقبود و پس وقال زیز کسیز خصوص امر ابن حریسیس من دردون پولازیس قال بایعو هذا بیعت بشی و گیل ترانسپولا من تخص امیر المؤمنین من تخصنا امیر المؤمنین یعنی گوی دام شغل بچه اما امیر المؤمنین ترانسپیل تشبیه بسنندر بایعو هذا امیر المؤمنین امیر المؤمنین ترانسپولا فبايعه السبعة من دردون بیعت بسوله و دل ترانسپا پولا نتیجه نگهتان صد نگیش ثواب یود حتی زیر یود گیل ترانسپا پو ولو مثلا خانه خدای یون امن یکی که این زسناره نصد زری حکم یود خب ده من دردون پوزو امیر المؤمنین زر بیعت بس دیگر کسال مواد و امرو سامینوهم ارجاتی رسی پوچی این امر ابن حریسیس خورسان بیعت بس نان لین بیعت بچو دکنا وارتحلوا لیلة الاربعه بودی سال کنسو امیر المؤمنین با جمعه فقدموا المدائن کن مدائن تون یوم الجمعة جمعی یغلا و امیر المؤمنین افضل الصلاة والسلام یخطب خطبه کسلمیون یعنی ماس جمعی که ولم يفارق بعضهم بعضا جيب درجات بوسوسو پرکنده مچاها جمعا مفارق مسون وكانوا جمعا ما حتى نزلوا على باب المسجد خب مدائن مسجد که امیر المؤمنین شخص تنبیت بید ده مسجد ازگوی که خون جمعا جی من درجات کلب فلما دخلوا وقت که جی من درجات بله بچیگنا نظر إليهم أمير المؤمنين أفضل الصلاة والسلام أمير المؤمنين شخصيجي من درجات بلا نظر بسنا فقال كسلم أيها الناس لميون إن رسول الله صلى الله عليه وآله وسلم أسر إلي 1000 حديث پیغمبر شخص نلا سران حديث تنتك سليونس في كل حديث حديث باب ريرانو هو 1000 باب من تغنى بابستون تيغنا لباستون ديغنا كسلموس في كل حديث 1000 باب لكل باب غاز غوريانو 1000 مفتاح غاريريز غوريانو دو غوريانو كوليكستون تيك ديغنا كسلمون امير المؤمنين في ابو جيرجات بلهباتيغنا وإني سمعت الله نال خدای کنا کوسید جل جلاله خدای کنا چی کوسید یقول کسل موده قرآن نو یوم ندعو خب کل اناس بی امامهم سوره اسراء نو یود گی آیا بو کسل مو یوم ندعو یعنی خداست کسل موید من تخنا قیامت یقتون مچیکنا نعمل دعوت تنگت کل اناس نعمل بی امامهم که لخصو مایو ما کنتی رحبر پوریم باید واه
ناسوسی امام بکتی موشی کنتان کنتی رئیس بو دنیاتی که سو رئیس جوسه سو امام جوسد نه ناسوسی امام بو درس محشور بچه امام بو سو جوسد نه جوسه کرن یا امام حق یا امام باطل سو نه زر خداوند عالمین جاپوس کی دعوت من سید زر نا امیر المؤمنین جاپوس کسلمون و انی امیر المؤمنین تاکید بنجی کسلمون اقسم لکم نا علی سیز قسم بورد قسم بزاد لکم کنتی بره بالله خدا ندس نزگغت لیب اسن یوم القیامتی من تغنا قیامت یقبرنوب سنجز این یب اسن یوم القیامتی 8 نفر من در جد ید ده من در جد بو خب یدعون کون خدا سیز کون دعمت بچز این بی امامهم چنتان کنتی امام بونیم با یوشیک زر چز این ده من در جد بولا اما کوی امام بوچین و هو زبون من تغن عدون امام بوچین سانسپاین زرنا امیر المؤمنین فی قده من در جد بی معریف بید ده نگی کنی چلزا یوسن انجاز بنا کنتی امام بوسوین سانسپاین زننا امیر المؤمنین یبوز کسلمون ولو شعتو نا علی لگریگ زدناری مشیت یوزوم زدناری نا ان اسمیهم من تانه کنتانه نریم این تخبو زر بگنو مثلا عمر ابن حریس فلان زرگان زر بگنو لفعلتو هر آیه نگم این تخبو نلنو با اما پیغمبری فقی رویس این مطوطی منافق دوربر یاد کنور بمین تغلن ممت بسوسو انزره امیر المؤمنین فقو سوانجی من در جد بمین تغس ملس راویس زرت قاله یعنی خب جی راوی پوینتا لپتا یاد اسبقت ابن نباتا انده قال فلقت رأیتو بتحقیق غلطون امر ابن حریس قد سقط من تغن دنار کوی گوتلوک سون كما تسقط سعفة حياء ولوما من تغزنا اودس سكامبو خرما بو مثلا کوکیل یونس نسیکا توک بتایاریو تام اوده خرما نتوخسون کلنجی و حياء ولوما ما خورم ازره تسامسه لذا مثلا لپتا سونده اوده که امیر المؤمنین افضل الصلاة والسلام فی بیعتا مچا حکومت نیوچا جمعه لدون دیره یونچا اما مقفیانه چی درچا یا سو امام تو خیسین تو سانسپاین تو لذا انشاءالله نزگول درکسین تشریحات بیانات بامد گامل پتا سون کی دو تو ده زمان پیانونز اسکن این که یا ایرانی نوزه بده مرمولا کلا زمانه چیانوز مثلا علماء کلا مرمولا زنچی مثلا چه زمان یا وقابا گونه ناشتیک پاتو لنچیک فیلم چی چوسپین عادت نسید نگی حدیث بول تسبین چانه مرمولا سوزر و عالم کلا نظر نسد مرمولا سوزر و ایزر اینزو در حقیقت امیر المؤمنین افضل الصلاة والسلام شقلا ان شاء الله دنیا نونگاته یه حدیث کن تنها زر بوتامین بلکه جونی گنگاته سی دقت بس شیبت دون پی که عمل باید پی کوشش چون انشاءالله مؤمنه تمام نعملا لکسین مهمین آخری زمانه این سامت فتوانا نخصوصی طرف نه جو حلال جو حرام سامت بیانات بر نخصوصی طرف نه لذا فنا بر خدا که نخصوصی طرف نه زر باید پیشیتیانا عالم کن این و خصوصا جو حال کنین زنتام تک تأیید امیر المؤمنین فقوس کسلم لو سکت الجاهلو جاهل کن چوب چطو دوست اسنارنا که دنیا تو برباد چچوین با جاهل زر بچیک نا ده مثلا منظور کدومن که توپی گونه یاد مثلا گنچو چت بی گونه نه نی منظور کو ولو ابقابا گونه من پت بس دوم نسا کنه من عالم مثلا آیت الله این و خوزر نسا خوزر بچی یاد کی شیخ توسیز شیخ مفید زن الله صدر عزیز در این آیت الله خوب در این تاستا وجود آیت الله بلکی درت گال لقبی گله آیت الله عظما خوب آیت الله عظما چیز زنا کناش اسپتا پاش اسپتا چوت بلا پجوین
امام یا دو نماز چا خود بس تمام شد. پس نتاگه لدلیل چیک سو چیک لدلیل چی ادله چیک مثلا طلبه این می عنوان چیک عالم این میاد به عنوان چیک دوا امام گیزا که کده یا گی دلیل پو شرعی و تو در سوامت خب ساغ زیر بگو ما ساغ زیست خب ساغ زیست بعد تمام سوم آیت الله عظمان سوم خب دلیل شرعی سو چیک لرگوس نوها رگوس پامت لذا انشاءالله دون کاماتسی چون چیک توجه باید بگامن توفیق شده باشید. والسلام عليكم ورحمة الله وبركاته. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى